تو ایشی ءَ چہ سرپد بی کہ دالبندین ہم سماجی حوالہ دیما آہگا ایں، اودا ہم جنک کرکٹ بی، کراٹے بی، اودا دیما اتکگ۔ تو مئے اولی مہمان ایں چیئرمین یوسف نوتیزی۔ واجہ وش اتکے مراگش۔ وش نام بے چیئرمین صاحب، جوڑ وش۔ ٹھیک ٹھاک۔ چیئرمین صاحب مدام مئے دیوان کہ پجار محتاج نہ ایں، سماجی ورکرے، سیاسی ورکرے، ایشی واجہ واہگ انت کہ بلوچستان ہر کنڈا مئے زالبول دیما بیاہاں و دالبندین ءِ ولا واجہ یک مزنیں جذبہ کہ آئی میتگیں علاقہ ایں، پدا وت ڈسٹرکٹ چیئرمین بوتا، تو لازم یک مزنیں وشی کہ آئی نیمگا دلگوش دیگا ایں۔ شرپ در دگہ ہم مہمانے کہ آئی تعلق من گو زالبولے، جنکے کہ آئی دالبندنا ایں۔ وہاں کراٹے، باکسنگ، سائیکلنگ، تو مختلفیں شعبانی توکا اواریں گوں فٹبال، کرکٹ، ہر لیبا کنگا ایں۔ فضیلہ بلوچ۔ فضیلہ وش اتکے مراگش۔ الحمدللہ سر، تو چون ئے؟ تئی طبیعت جوڑ وش ایں؟ الحمدللہ۔ ما ہمے گپ جا شرپدارا کہ دالبند توکا یا بلوچستانی دگہ توکا جنکانی لیب و گوازی، انچو کہ موضوع مروچی زالبول و لیب و گوازی ایں۔ تو ما لوٹیں کہ بھئی زندے ہر پڑے توکا بوں لیب و گوازی سک المی۔ چیئرمین صاحب، لیب و گوازی مطلب ایشی توکا فائدہ باز ایں۔ یک ایش ایں کہ فزیکلی ایکسرسائز ہم است و مینٹلی ایش ایں کہ مقابلہ رجحانات توکا کمپٹیشن ہم طاقتی پیدا بی۔ دومی ذہن ہم تئی فریش بی، فزیکلی ہم تو فٹ بے۔ او مجموعی طور تو نیگیٹیوٹی چی بچے۔ اوور آل، لیب و گوازی چچو زندے واسطہ ضروری ایں۔ باز باز مہربانی ڈاکٹر صاحب، شما مارا یک جوانیں مروچے ٹاپکے داتا و عرض منی ایش انت کہ اے وقت ء تا چوک شما دیما ہم وتی چے وتا ایجنڈا ء تا گوشتو، اے وقت ء تا پاکستان ء 51 فیصد زالبول۔ ہاں۔ اچھا، اور اے وقت ء ہر شعبہ ء تا زالبول برابر برابر آیگا انت۔ ہاں۔ برابر برابر آیگا انت۔ چاہے انتظامیہ بہ بیت، وکالت ء بیت، انجینئرنگ اور میڈیکل ء شعبہ تو زیادہ انت۔ ہاں۔ اور خصوصاً اے وقت ء تا مئے چونکہ تعلق گوں بلوچستان ہے۔ تو بلوچستان ء تا ما ہمے چیزا دیستگ انت کہ نون کمپٹیشن سخت انت۔ اے وقت ء تا سی ایس ایس، پی سی ایس، ایشان تا مئے بلوچ اور پٹھانیں جنک حصہ زورگا انت اور کامیاب ہما بیگا انت۔ تو ایشی مطلب ایش انت کہ مئے بلوچستان ء تا زالبول شہ مردیں زاگان پدا نہ انت۔ ہاں۔ کمپٹیشن ء تا است۔ اچھا، دومی ہمے موضوع انت اسپورٹس۔ اسپورٹس ء تا مطلب منی جندا اے خبر نہ انت کہ ہمے بلوچستان ء بلوچ انت جنک چنکا است کہ آ اسپورٹس انت۔ نو ہمارا اے وتی گوار ء سرا فخر انت کہ اے مختلف چیوان تا، لیبان تا است انت۔ جوڈو کراٹے تا ہم است انت، باکسنگ، سائیکلنگ، مختلف اے چیزان تا ہست۔ تو اے شمے مثالا شیشی اما ہمے نتیجہ کشن کہ دومی ہمے بلوچ یا پٹھانے بیت، آوان ہم ہمے طریقہ شوق دارنت۔ اور اے وقت تا چونکہ شما ہمے چیزا وت نشاندہی کو کہ یک جوانیں معاشرہ کہ جوڑ کنے، آئی خاطرہ ترا صحت مندیں مردم ضرورت انت، صحت مندیں مردم صحت مندیں معاشرہ تشکیل داں۔ آئی تا نون اگر اسپورٹس ء حوالہ ایکسرسائز لازمی، ایکسرسائز ترا فزیکلی ٹائٹ کن، دماغ ء تی فریش کن۔ ہاں۔ اچھا، دومی نون تہ دوارہ اسٹڈی ء میدان ء، سیاست ء میدان ء کئے، چونکہ تا بے چیوے تا است ء اسپورٹس ء، ایشی تا واکنگ ہم است انت، ایشی تا گڑا شما مطلب مقابلہ کرت کنے گو دومی مطلب اقوام است انت کہ شے ہمے صوبہ ڈنا ونت گڑا مقابلہ بوت کن۔ باز جوان، واجہ چیئرمین صاحب لیب و گوازی بابت گپا تو لازم ہر شعبہ وتی اہمیت و ارزش است انت، بلے ما لوٹیں کہ فیمیلانی اے شعبہ ء آہگ سک المی، پرچہ کہ آ ہم پد مثال باں۔ و مروچی فضیلہ بلوچ کہ مئے گوما نشتہ، آ یک مثال، یکے وشیں کہ انچیں علاقے ء دمگے ء تعلق انت کہ آ جنکانی دیما آہگ باز مشکل انت، قبائلی معاشرہ ء۔ دومی ایش انت کہ پدا لیب گوازی ء توکا کراٹے ء چیمپئن و استیں لیب گوازی ء توکا۔ تو فضیلہ اے نیمگے آہگ چونیا بو، پرچہ کہ باز جنک کم کیت انت، ترا یکے موٹیویشن وجہ بوتا یا تئی وتی جذبہ بوتا، تو مارا سرپد دے۔ جی سر، مطلب ہمے بلوچستان ء تہا باز مشکل انت، زیادہ تر بلوچ فیملی انت، پٹھان فیملی انت، مطلب آ انکس سپورٹ نہ انت فیملی طرف اچ۔ تو اے منی جند ء شوق ات اسپورٹس ء، مطلب من دیستن وتی دستگوار ء نر، من ء شوق پیدا بوت، دوارا من اسکول ء طرف اچ گوازی کنگ اتاں۔ تو آہستہ آہستہ انی من بلوچستان ء طرف ء گوازی کناں اور من مختلف گیمز اناں، کراٹے ہم گوازی کنیں، جوڈو ہم من گوازی کنیں، سائیکلنگ۔ شہ بلوچستان اچ ڈنا من شتن اور گولڈ میڈلسٹ الحمدللہ منا دا۔ گولڈ میڈلسٹ ہستے؟ جی ہو۔ ماشاءاللہ، گولڈ میڈلسٹ، سائیکلنگ ہم گولڈ میڈلسٹ ان اور کراٹے ہم۔ مطلب مختلف گیمز من گوازی کرتن اور نون بلوچستان ء بلوچ اور پٹھان فیملی جنک ماشاءاللہ باز انت۔ اور آ گوازی کرت کن انت، اگر آئین ء سپورٹ بی، آئینی اندر ٹیلنٹ است، آ وتی مطلب ٹیلنٹ آنی توکا باز انت۔ بس ایش انت کہ کمین ادا فیسلٹیز ہم مسئلہ انت ہمے بلوچستان ء تہا۔ چون کہ اما شتن لاہور آدا ٹریک است، تو آدا اما ٹریک ء شروع شروع ایش ات کہ کمیں مشکل ات، پچے کہ بلوچستان ء ٹریک ء مسئلہ انت، ادا ٹریک نے۔ تو آدا اما کہ است ٹریک ء سائیکل چلائینت، کمیں شروع شروع ء کمیں مشکل ات، لیکن اما وتی بلوچستان ء وتی صوبہ ء خاطر ء وتی صوبہ ء نام ء روشن کنگ ء خاطر ء اما کوشش کو اور ہمے پورا بلوچستان ء صوبہ سیکنڈ پوزیشن ات۔ ترا وڑے انوگا چون شوق بو انوگا آہگے سیکنڈ دیوک تے کیا؟ ترا موٹیویشن دزگوارانی وجہ رسے یا دگہ مردمے چہ انسپائر بوتے؟ وتی سنگت ء نہیں۔ او سنگت ء نہیں۔ جی، او سنگت۔ تو وت چے کنگا انو، وت ایجوکیشن حوالہ چے کنگا؟ جی، جی، من ایجوکیشن انی اما بی ایس کنگا نی تھرڈ سمسٹر ان۔ ہاں۔ کون سبجیکٹ ہے؟ Third semester, education department. Education department, جی ہو۔ باز جوان۔ تو شرف داراں، لازم کہ یک جنکے دیما آہگ لیب و گوازی توکا یک مثالے، پدا آدگہ جنکانی واسطہ ہم دیما آہگ یک رہبندے، یہ شوق ہے۔ باز مردم فطری طور شوق بی، باز مردم ماحول، انوائرمنٹ سرا اثر انداز بی۔ تو باید مردم ہما وتی دلے ہما کہ خواہش ہیں، واہگ ہیں کہ آ کنگ لوٹی، آئی کنگ آئی وشی بی، آئی مزہ کے، تو آئی مردم بکاں۔ لازم ہر انسان وتی انٹرسٹ باں، وتی نیچرل، وتی جینیٹک ضرورت باں، تو این نیمگا دلگوش بداں۔ تو درائیں شعبانی اہمیت است۔ ما یک شعبہ نوشیں کہ شعبہ اہمیت نہیں، آئی ہچ فائدہ نہیں، آئی ارزش نہیں، ای بوت نہ۔ ہر شعبہ تو آ منارینگی و ترا ما شعبہ۔ تو لازم ایکسٹرا آرڈنری محنت کنے یا فطری تر شوق است، تو اودا لازم دیما روے۔ تو لیب گوازی سک المی، پرچہ کہ مروچی معاشرہ توکا صحت مندیں جسم، صحت مندیں ذہن ء پیدا کن۔ تو صحت مندیں اثر دور داں۔ تو لازمی کہ ما اے حوالہ کار بکنیں۔ جی چیئرمین صاحب، شمئے زمانگا کہ لیب و گوازی بوتا، دالبندن ء تو کسان بوتگے، ترا ما کسانی ء بریں، اسکول زمانگا یا کالج زمانگا۔ آ وھد ء چونیں لیب بوتگاں، مئے بلوچی و لیب مختلف آں، ہر علاقہ ء مختلف آں۔ و آ وڑیں چونیں رجحانے بوتا، تو مارا کم ہما وتی ذہن ء بر، مارا کسانی ء وتی بر۔ جی ہو۔ ڈاکٹر صاحب، ہما مئے زمانہ آ وقت ء تا والی بال اور فٹ بال اے تو اتتا۔ ایشی تا نون آفیسر کاتن۔ آوانم والی بال کو۔ فٹ بال ء مطلب ہمے چیزے ٹیچر، اسٹوڈنٹ، اے مطلب کرتا۔ اچھا، آ وقت ء تا یہ جوڈو کراٹو یہ نیست۔ یہ سسٹم نہ تا سوائے یہ تے مئے لیب نہ بوتگاں، بلے مرچی مردماں زرتگاں۔ ہاں۔ اچھا، ایشان علاوہ اودا مزن شوق کبڈی۔ کبڈی۔ کبڈی اودا ہمیشہ بوت۔ اچھا، جشن کہ بوت، اے مطلب والی بال، فٹ بال علاوہ کبڈی ء مقابلہ۔ دوارہ ہمے علاقہ ما گوشن جی ء کناں یک او جی۔ تو جی۔ شما ہم شاید گوشت جی۔ جی ء کرتن، ایشان ء مقابلہ بوتنت۔ تو اچھا، سیمی چے وت آدا اشترانی گڑا ریس ہم جشن چیزے بوت، اشترانی ریس ہم بوت۔ آ مردم ہم جوانیں ورزشکار اتنت کہ آوان اشتران سرا نشتاں، اشتران ایشان پورا چاردست ءِ تا شتاں، اترا آوان نداشت۔ نوں مروچی باندا اگر کسے اشترے سرا نندی اترا سک سک داری، لیکن آ اے چیزا چے کرتا نہ کرتا۔ نون آ مئے وقتا اسپورٹس اسٹیڈیم تو ہچ نہ اتنت۔ بس اے بس اچھے میدان و پٹیا مردم لیب کو۔ میدان و پٹیا بس والی بال شپاں لیب کو روچاں؟ شپے شپے مائکانی شپاں باز مردم نہ، نہ، شپے نہ، اے مچ روچے تا۔ نہ، اے درا روچے تا۔ اسٹیڈیم نہ بوتا۔ لیکن مروچی باندا ترقی یافتہ دور اے۔ نون گورنمنٹ باید نوں چو کہ اے جنکیں فضیلہ، ایشرا چنکسیں شوق است۔ اور اے شت بہ لاہور ءَ گولڈ میڈل شادا گپت ات۔ اے ہمے اودا پہچان جوڑ بوت۔ ہمے سفیر شہ بلوچستان ءِ نیمگا کم از کم بلوچستان ءِ نام ءَ تو دات۔ نون اسٹیڈیم ہر کالج ءِ ساتھ ساتھ اسٹیڈیم بہ بیت۔ ادا مختلف کرکٹ، مروچی باندا تو کرکٹ ءِ دور انت، ہاکی ءِ دور زمانگ انت۔ مطلب اسٹیڈیم لازمی ہر کالج ءِ ساتھ ساتھ جوانیں گراسی اسٹیڈیم ای گورنمنٹ باید جوڑ کن۔ ایشرا اے اسپورٹس ءَ فروغ دیگ اے گورنمنٹ ءِ کار اے۔ نوں اپنی مدد آپ ءِ تحتا تو ما اسپورٹس جوڑ کرت نہ کناں اسٹیڈیم۔ باز جوان۔ لازمی سرکار ءِ ذمہ داری ہستیں، سرکار ءِ ہما نمائندہ ہستاں کہ ہما علاقائی نمائندہ ہستاں، میر معتبراں، اے ڈسٹرکٹ چیئرمین و میونسپل کمیٹی ءِ سربراہ میئراں، تو آ اختیار داراں، تو آ وتی علاقہ ڈسٹرکٹ ءِ توکا، وتی تحصیل ءِ توکا یا یونین کونسل ءَ وڑیں چیز پیدا کت کناں۔ باید انوگیں دور ءَ کہ نوجواناں تو لازم جوانیں نیمگا رہادگ کنگ ءِ واسطہ علم و زانگ وتی جاگہ ایں، بلے ہی ہم یک شعبہ اے۔ بلے مروچی موبائل ءِ زمانگ ایں، ٹیبلیٹ و بازیں مردمے چہ لیب و گوازی ءَ دور ایں۔ پرچہ کہ اے و سک ضروری ایں مرچیگیں زمانگ ءَ کہ وردن مئے ساپ و سلہ نہ ایں۔ و پدا ورگ، ساپیں آپ نیستیں، ہرچ وڑیں معاملات مئے کرا استیں، ٹینشن و پریشانی استیں، انسان ذہنی طور ءَ ڈپریس ایں۔ تو لیب گوازی مرچی زمانگ ءَ گیشتر ضرورت ایں، پیش زمانگ ءَ بلکیں ضرورت ہر زمانگ ءَ بوتگ، بلے انوگیں ضرورت ایں کہ حالات انچشاں، باید ایں مردم لیب گوازی بکن و چکانی واسطہ گراؤنڈ جوڑ کنگ کوشش بکن، گراؤنڈاں دیم دیگ کوشش بکن۔ تاکہ اے روایت بی کہ مھلوک فزیکلی حوالہ، جسمانی حوالہ مضبوط بی، بیڈمنٹن ایں، اسکواش ایں، ہر لیبا کہ گونڈو دوست داری ہمائی ءَ باید الما بکن۔ فضیلہ، انچو کہ مئے پروڈیوسر ڈائریکٹر سید ذیشان احمد ہم جست ایں کہ بلوچستان ءِ توکا خاص کر کوئٹہ زالبولانی کرکٹ، کراٹہ اے نیمگا آہگ ءِ چے وڑیں ماحول اے، تئی چیچو دزگواراں اے شعبہ آں، و شما اگاں ٹورنامنٹ بوتا یا میچ بوتا، کجا کجا ملکا شتگے، تو اے حوالہ مارا سرپدی بدے۔ سر، ادا مطلب مختلف گیمز انا انوائرمنٹ باز شر ایں ماشاءاللہ۔ مطلب اسٹیڈیم انا مختلف ٹائم ان جنکانی واسطہ، ٹائمنگ بوائز انی الگ انت اور گرلز انی ٹائمنگ الگ انت۔ مطلب، جنکانی گراؤنڈ سسٹم الگ انت؟ الگ انت، اسٹیڈیم تا۔ ایوب اسٹیڈیم؟ جی ہو، ایوب اسٹیڈیم۔ مطلب ہر گیمز مختلف، جیسے کہ فٹ بال گراؤنڈ، فٹسال گراؤنڈ، ہر گیم ہے، مطلب جنکانی ٹائمنگ آنی مطلب الگ انت، بوائز آنی الگ انت۔ مطلب اے دا ایشنگ فیسلٹیز انکس نیست۔ پچے کہ ڈن، جی، انکس فیسلٹیز نے، ہمیں وجہ یک ایش انت کہ سریاب سائیڈ زیادہ تر بلوچ جنک انت کہ ہما سائیڈ چکا انت، کنوینس مسئلہ انت۔ تو کبھی کبھی مطلب آ بساں نہ وکانت، تو انکس مطلب کنوینس وغیرہ نیست۔ تو آنر شوق است، آئینی اندر ٹیلنٹ باز انت، لیکن کنوینس ءِ وجہ اچ، فیسلٹیز ءِ وجہ اچ آ انکس آتک نہ کننت۔ تو من ہمے لوٹیں کہ گورنمنٹ آئینارا کنوینس ءَ دات، آئینارا فیسلٹیز ءَ دات، تاکہ آ وتی ٹیلنٹ شو بکننت۔ پچے کہ انچو کہ بوائز انی تا ٹیلنٹ است، جنکانی اندر ہم ٹیلنٹ باز انت، لیکن سپورٹ بہ بی تو آ ہر شے کرت کننت۔ اچھا، شمئے ٹورنامنٹ میچ کہ بوتگ، کجام وت مہ وتا بوتگاں یا کالجن سطح بوتگاں شمئے میچ؟ جی، من نون تو من بلوچستان ءِ تھرو گوازی کنگن، اکیڈمی ءِ۔ تو اما مطلب اسلام آباد ہم شتگن جوڈو ءِ طرف اچ۔ ہاں۔ اور لاہور ءَ سائیکلنگ ءِ طرف اچ شتگن، کراچی ءَ کراٹے ءِ طرف اچ شتگن، مطلب مکس گیمز ءَ اما شتگن۔ ہاں۔ جی ہو۔ تو شرف داراں، یک فضیلت ایں کہ وتی لیب گوازی بابت مارا سرپدی دیگا ایں۔ تو باید ایں ہر جنکے کہ واہگ داری، مات و پت، مستریں برات، گوار، آئی ءَ حوصلہ و دلبڈی بدیاں، تانکہ اے نیمگا ہوں آہگ ءِ ضرورت ایں۔ پرچہ کہ معاشرہ، سماج یا قوم یا علاقہ ہما وڑا ترقی کنن کہ انسان، جنین با، مردین با، ہر شعبہ زندگی توکا ہوار بنگو، ہر پڑا ہوار بنگو، گڑا معاشرہ ترقی کن، دیما کیت۔ تو اے درو لازم معاشرہ توکا فائدہ دیاں، انپٹ دیاں، آہانی پروڈکشن دیما کیت، آہانی کار دیما کاں، اور ڈنا رواں مئے واسطہ سفیر کردار پیلو کناں یا کہ مئے واسطہ یک وشنامی سبب باں۔ تو الما۔